بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے سلسلہ توحید ءِ سیمی موضوع انت اور مرچیگیں موضوع ءِ تہا ما ہبر کننت ان شاء اللہ العزیز کہ اللہ ءِ حق بندیانی سرا اور پدا بندیانی حق اللہ ءِ سرا۔ اللہ اکبر۔ بہرحال عزیزان محترم، انچو کہ گوستگیں مجلس و موضوعانی تہا ما بیان کتگا کہ ہرچیا کہ گوستگیں موضوع و درس گوش نداشتگاں، آ کہ ہستیں اے درس و موضوعاں سرپد نبی۔ لہذا ہرچی کہ لوٹی اے موضوعانا شری سرا سرپد بی تو باید انت کہ درساں متسلسل یعنی مسلسل گوش بداری و خاص کر ہما جو اولی درسا، اولی بیانا، پرچا کہ اصل و بنیاد ہمایا۔ انچو کہ ما گوشتگا کہ مئے مرچیگیں موضوع کہ ہستیں اللہ ءِ حق بندیانی سرا اور بندیانی حق اللہ ءِ سرا۔ اللہ اکبر۔ و ہنچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت، عن معاذ بن جبل رضی اللہ عنہ قال، حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی کہ یک روچے ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما یک سواری ءَ سوار اتاں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائینت منی واسطہ، گوشتی، یا معاذ، او حضرت معاذ، آیا تو زانے کہ اللہ ءِ حق بندین سرا چی انت اور بندینی حق کہ ہستیں اللہ ءِ سرا چی انت؟ تو حضرت معاذ رضی اللہ عنہ ءَ اے جملہ ارشاد فرمائینت، قلت اللہ ورسولہ اعلم۔ حضرت معاذ رضی اللہ عنہ ارشاد فرمائینت کہ اللہ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اے سوال ءِ بابتا یا انا اے مسئلہ ءِ بابتا بہتر زاناں۔ و اش تہا یک فائدہ استیں عزیزان محترم، انگا یک شخص یا سوال جست کنگ بی، خاص کر دین ءِ متعلق، انگا آ مسئلہ ءِ بابتا تئی کرا علم نے، گڑا بگو اللہ اعلم، بگو اللہ بہتر زان، من نزاناں۔ لازم نہیں کہ تو یک چیزے نزانے، زور ہمے چیزان تہا دور کنے۔ تو یک فائدہ طالب علمانی واسطہ خاص کر، انگا یکیا جستی کو طالب علمیا، و آ طالب علم کرا انچو علم کہ آ ہستے نیستے، لہذا ای سرا واجب ہمشیا بگوشی اللہ اعلم، ما ای مسئلہ بابتا ہچ نزاناں، تاکہ وت ہم ببچی، پدا آدگہ براتا وتیگا گمراہ مکنت۔ بہرحال عزیزان محترم، وہدی کہ حضرت معاذ رضی اللہ عنہ ای جملہ گوشت، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم جواب دا ہما سوال ءِ کہ حضرت معاذ جست کتگ تی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، حق اللہ علی العباد ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا۔ اللہ تبارک و تعالی حق کہ ہستیں بندائنی سرا کہ آ بندہ کہ ہستاں اللہ تبارک و تعالی عبادتا بکناں اور غیر اللہ گوما کس شریک مکناں۔ ہرچ وڑے عبادتی بی بی عزیزان محترم، نماز بی بی، دعا بی بی، یا انا قربانی، یا انا نذر و نیاز و صدقہ و خیرات، حج و عمرہ، ہرچ وڑیں عملے بنت، درست خالص اللہ واسطہ بباں۔ پرچا کہ انچو کہ گوستگیں مجلس و موضوعان تہا ما بیان کتگا کہ لہتے مردم کہ ہستیں افسوس اے دور تہا غیر اللہ واسطہ سجدہ کناں، غیر اللہ چی لوٹنت، دعا کناں، غیر اللہ واسطہ ذبح کناں، غیر اللہ واسطہ صدقہ و خیرات دینت۔ اے درو کہ ہستیں عزیزان محترم شرک تہا شمار انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ آ اللہ عبادتا بکناں، ولا یشرکوا بہ شیئا، گو اللہ گوما کس شریک مکناں۔ اے کہ ہستیں اللہ تبارک و تعالی حقیں بندیانی سرا۔ و دومی کہ ہستیں عزیزان محترم، وحق العباد علی اللہ، اور بندیانی حق اللہ سرا، ان لا یعذب من لا یشرک بہ شیئا۔ بہرحال خیر عزیزان محترم، یک چیزے ما و شما شری سرا سرپد بیں کہ اے جو حق ہستیں بندیانی اللہ تبارک و تعالی سرا، اے اللہ تبارک و تعالی سرا واجب نہ انت، پرچا کہ مخلوق کہ ہستیں آ وتی رب محتاج انت۔ اللہ تبارک و تعالی ہچ حاجت نیستیں مخلوقانی۔ تو اے کہ ہستیں مئے رب فضل و کرم انت اور اے کہ ہستیں مئے رب سرا واجب نہیں، بلکہ اے کہ ہستیں من باب اللہ تبارک و تعالی فضل و کرم بندیانی سرا۔ خیر، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، بندیانی حق اللہ تبارک و تعالی سرا، الا یعذب من لا یشرک بہ شیئا، کہ اللہ تبارک و تعالی وتی بندیانا عذاب نہ دنت، ہما بندیاں کہ من لا یشرک بہ شیئا، ہما بندہ کہ اللہ گما مثال تو پر کسا شریک نہ کننت، خالصاً اللہ تبارک و تعالی واسطہ ہرچ عبادتے کہ ہستیں، آ خالصاً اللہ تبارک و تعالی واسطہ کناں، تو اللہ تبارک و تعالی کہ ہستیں وتی اے بندیانا عذاب نہ دنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سوال ءِ جواب ءَ چہ رند نی حضرت معاذ رضی اللہ عنہ اے جملہ ارشاد فرمائینت، گوشتی، قلت افلا ابشر الناس، یا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، آیا من نی برواں مردمانا بشارت بدیاں ہمے گپ ءِ، نی مردمانا من سوج بدیاں ہما کہ چیز تو منا مرچی سوج داتگا؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کو، گوشتی، قال لا تبشرهم فیتکلوا، مردمانا اے چیزا مگو، مردمانا اے چیزا حال مدے، اور دیما کیت انشاءاللہ اے حدیث کہ ہستیں حضرت معاذ ءَ کجام ٹیما بیان کتا، کجام حالتا بیان کتگی حدیث۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے جملہ ارشاد فرمائینت کہ مردمانا بشارت مدے تاکہ مردم فیتکلوا، فیتکلوا معنی ہمشے کہ مردم انگا اے حدیثا گوش بداراں تو سستی کناں، کوتاہی کناں، گناہانی تہا مبتلا بنت، گوشاں مئے رب غفور الرحیم ایں۔ ما عبادت اللہ واسطہ کنگا ایں، ما صدقہ و خیرات، حج و عمرہ درو ما دعا چہ اللہ لوٹیں، ما گوں اللہ شرک نہ کتا۔ نی تو اے چی کناں عزیزان محترم، اے بندہ کہ ہستاں گناہانی تہا مبتلا بنت۔ مثال طور پر یکے غیبت تہا مبتلا ایں، یکے لہتے مردم میڑینیت، لہتے استغفر اللہ بدکاری تہا مبتلا بیت۔ بس اشانی حجت چی ایں؟ اشانی گپ ہمے بی کہ مئے رب غفور الرحیم ایں اور ما اللہ گوما کس شریک نہ کتا۔ تو ہمیش وجہ ءَ، ہمے واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت معاذ ءَ منع کت کہ مردمانا بشارت بدے تاکہ مردم کہ ہستیں کوتاہی و سستی مکناں۔ انچو کہ ما گوشتگا پیسرا، اے حدیث کہ ہستیں حضرت معاذ رضی اللہ عنہ کدی ارشاد فرمائینتا، ہما ٹیما حضرت معاذ رضی اللہ عنہ وفات وقتا نی آئی ءَ اے حدیث وتی شاگردانی دیما بیان کت۔ چہ ادا چہ ظاہر بی عزیزان محترم، صحابہ کرام چتو پابند بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتانی سرا۔ تو حضرت معاذ رضی اللہ عنہ وہدے کہ اے جملہ یا کہ اے حدیث کہ بیان کو وتی شاگردان دیما، آئی ءَ ترسا کہ من چہ اے دنیا ءَ در بیایاں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم یک حدیثے ہستیں من وتی شاگرداں نگوشتگوں۔ اور ہم دگہ یک فائدہ چہ اے حدیثاں عزیزان محترم زیرگ بیت کہ جائزیں کہ انسان کرا انگا یک علمے ہستیں، شرعی علمے ہستیں، دین یک علمے ہستیں، تو آئی ءَ چیر دات کاں پہ یک مصلحتے واسطہ۔ انچو کہ حضرت معاذ رضی اللہ عنہ اے حدیث کہ ہستیں، کسا کسی دیما بیان نہ کتا دا کہ حضرت معاذ رضی اللہ عنہ وفات وقتا نی آئی ءَ حدیث کہ ہستیں بیان کتگا۔ لہذا جائز انت کہ ہر یک شخص یک علمے آئی کرا ہستیں او آ وتی علما چیر داں پہ یک مصلحتے واسطہ۔ خیر عزیزان محترم، مرچیگیں حدیث مئے کہ ہستیں یا کہ نہ مرچیگیں مئے موضوع ہمیشہ کہ اللہ تبارک و تعالی حق بندیانی سرا اور بندیانی حق اللہ تبارک و تعالی سرا۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔